مردیں برات و الاحوازیاں کہ مروچی دا گوں ما ہور و ہمراہ و ہمگرنچ انت۔ چونائی ءَ و مئے درد یکے و ہمے مصیبتے و معاناتے کہ بلوچ راج سرا ہست انت و چہ تاریخ ءَ بوتگ، آیانی سرا ہم چہ ہما روچی کہ اے احتلال قائم بوتگ، من اے راجانی سرا آ ہم گوں ما ہمے ڈولا ہمدرد و شریک انت گوں ما ہر چیزا۔ بلے مروچی آیانی ما منت ءَ گریں کہ دا اتکگ و گوں ما ہمراہ بوتگ انت۔ مروچی ادا جم بوگ ءِ گیشتریں سوب اش انت کہ یک نظامے مروچی ماں ایران توکا جوڑ بوتگ پہ اسلام ناما کہ آ عارے، آ ننگے، آ پولنگے پہ اسلام ناما۔ ہنچیں عار و ہنچیں پولنگے پہ اسلام ناما کہ بہ ہیچ عنوان شودگ و صفا کنگ نہ بیت۔ اسلام توکا باید عدالت و انسانیت و انسان دوستی ببوتین، بلے اے ہما ظالم و ہما غاصب و ہما فاشیستیں نظام انت کہ نہ انسان جانا اشی کرا قیمت و ارزش ہست و نہ انسان کرامت ءَ و نہ انسان شرف ءَ۔ بلوچ راج مروچی بایدیں سرپد بہ بیت و بزانت کہ آرا چی کنگی انت، پرچا کہ ظلم چہ حد ءَ سر گوستگ۔ لكل شيء حد وكل شيء إن زاد من حده فلينقلب ضده۔ باید ما بزانیں کہ ہر چیزے کہ چہ حد ءَ گیشتر تجاوز بکنت، آ ہما چیز ءِ دشمن بیت۔ ظلم و زیاتی بلوچ راج ءِ سرا ہمینچو زیات بوتگ کہ مروچی مئے عزت و ناموس ءِ سرا ہم دست دراجی بیت۔ بلوچے کہ کیت و یک مجرم، یک ظالمے ءِ لوٹ ءَ کنت کہ باید اے ظالم گرگ بہ بیت و سزا دیگ بہ بیت، آ ظالم طلیق و حر و آزات انت و گردیت، بلے آئی گرگ ءِ بدل ءَ، آئی کشگ و آئی سزا دیگ ءِ بدل ءَ 113 پیر و جوان و مردین و جنین من دزاپ ءِ مسجدی توکا شہید کنگ بوت۔ بغیر اش چایاں کہ 22 نفر ماں گنجیں گواش ءِ توکا کشگ بوتگ و مزنینے ماں دزاکیاں سراوان زمین ءَ۔ مروچی اگاں انگت بلوچ راج منتظر بہ بیت و بگوشیت کہ من انگت گیشتر گوں گجر ءَ ہمراہی کناں، منی ہیال ءَ اے یک بلاہیں ظلمے بیت۔ انچوش کہ پہ زور گرگ بوتگ بلوچستان، باید انت کہ پہ زور پچ گرگ بہ بیت۔ منی ہیال ءَ اے چیز ءَ ایوکا بلوچ نہ انت، کرد و عرب ہم اے چیز ءَ گوں ما ہمراہ انت و ہم پگر و آیانی جہد انگہ بلکہ چہ ما گیشتر و دیماتر شتگ و مستر انت۔ گوں بلوچ راج ءَ دزبندی انت کہ مروچی کہ اے جنگی، كتب عليهم القتال وهو كره لهم، ولكن مروچی ہما جنگے کہ آیانی سرا پہ زور مسلط کنگ بوتگ، باید اے جنگ ءَ دیما ببرنت و اے جنگ ءَ پہ بندی ءَ میلنت تانکہ وت چہ بندی ءَ آزاد ببنت۔ گپ جنوک بلکیں دگہ برات ہم، من نزاناں پروگرام اش چی انت سنگتانی، من گیشتر گپ نہ جناں۔ ابي اتكلم كم كلمة باللغة العربية. وأرجو أن تصل صوتنا إلى العالم العربي حتى يكونوا منصفين وينظرون بنظر العطف والكرم، ويرفعوا صوتنا إلى العالم لأننا مظلومين، وهم مشاهدون ويعرفون كيف ننظلم نحن وكيف نقتل الشعب العربي بالأحواز، والشعب الكردي في كردستان، والبلوش في بلوشستان. وللعلم أن إيران فقط اسم، لا يوجد أرض باسم إيران. إذا فصلنا الأحواز العربي، وإذا فصلنا الكردستان، وإذا فصلنا بلوشستان، فلا يبقى شيء يكون اسمه إيران. فالمفروض نحن نكون تاج على رأس هذا الاسم اللي ليس له وجود. مو من حقنا أن نقتل، مو من حقنا أن يتجاوزوا علينا ولا حقوقنا ولا شرفنا ولا كرامتنا. وأعتقد كل شيء واضح أمام العالم، والعالم العربي لا يحتاج أننا نكون، يعني، نطلب منهم طلب، وهم أعتقد مستهدفين مثل ما نحن مستهدفين، العالم العربي وبالذات الدول الخليجي. الدول الخليجية كلها مستهدفة من هذا النظام الفاشي. وأنا